هممیهنان عزیز و بزرگوارم، درود بر شما. به باخبر ایران شهر خوش آمدید. امروز تیرشید 18 مهر ماه 2583 ایرانیه و 9 از ماه اکتبر 2024 و شما بیننده و شنونده تفسیر سیاسی ایران شهر هستید. با ما در این برنامه همراه باشید. As you know, Hamas has now been severely degraded and Hezbollah has recently been dealt very, very powerful crippling blows. With strength and the right leadership, the dawn of a new, more harmonious Middle East is finally within our reach. It's finally within our reach. But you have no idea the role that the United States has to play in order to get that ball over the goal line. We have to get it into the end zone. And if it's not the United States, it's not going to happen. It's not going to happen. We have to be able to get it done and get it done properly and get back to a wonderful, beautiful way of life. You have to be able to do it. You have to finish what you began and you have to finish it quickly. So here is my commitment to you on the solemn date. I will not allow the Jewish state to be threatened with destruction. I will not allow another Holocaust of the Jewish people. I will not allow a jihad to be waged on America or our allies, and I will support Israel's right to win its war on terror, and it has to win it fast. No matter what happens, it has to go fast. You indicated that you think it's time to go after Iran and its leadership and its nuclear program. There are many people who sense that there is a timidity from Iran in responding to the attacks on Hamas and Hezbollah, which suggests that they know they could not withstand a direct attack from Israel. They don't have the capability, and certainly not to do any kind of meaningful counterattack. Is that your belief? And do you believe that this is a unique opportunity for Israel to actually go and topple the Iranian regime? Yes, this is a once-in-a-generation opportunity. Because Iran's strategy, as I called it, the octopus of terror, the head of the octopus is in Tehran, and it sends its arms all across the Middle East. But two of its most important arms, Hamas and Hezbollah, are dramatically weakened, and right now cannot mount an effective retaliation. So in effect, Iran is laid bare and is vulnerable. And if we don't take care of Iran, if we leave Iran as it is, they'll rebuild their tentacles. They're going to fund a new Hezbollah, fund a new Hamas. Only if we neutralize their nuclear program and hit the head of the octopus, ultimately, not tomorrow, but ultimately within a few years, toppling the Iranian regime, that'll bring a whole new future to the Middle East. And it's possible. Because this regime is not only very radical and savage, it's also corrupt, incompetent, and despised by its own people. So what we can do, what we can essentially do is give a gift to the wonderful people of Iran by hitting its regime, hitting the nuclear facilities, and allowing its people to press for a regime change. خب هم میهنان عزیز و بزرگوارم، در ابتدا بسیار تشکر میکنم از این همه همراهی شما در مشارکت در پروژه ایران شهر که با همکاری های مالی خودتون واقعا کمک میکنید که ما بتونیم طی سال میلادی بعدی یا امیدوارم دیرتر از اون نشه دیگه بتونیم استودیو ایران شهر رو بازسازی بکنیم و بیش از پیش در خدمت شما باشیم. بسیار ممنون و متشکریم از این میهن پرستی شما. اما دو روز پیش پس از صحبت و سخنرانی اعلی حضرت در مورد بازگشت صلح و آرامش به منطقه و صحبت‌های ایشون اصولا رنگ و روی جهان رو باز کرد. یعنی الان اتفاقاتی افتاده در همین دو روز. در این دو روز یک سری در جهان که بسیار تصمیماتشون مهمتره رنگ و روشون باز شده و امیدوار شدن به آینده. یک سری دیگه اما که اینا تقریبا میشه گفت یک سری چرخ‌دنده زنگ زدن. خب اینا هم قر قورشون را افته و جر جورشون را افته و سرسایشون در اومده که گذرا سری بهشون میپردازم. اما چند گروه وجود دارن که به شدت صحبتهای اعلی حضرت در این حال انعکاس این صحبتو که از غرب در منطقه در میاد، یعنی بعد از صحبت ایشون و
سخنرانی اعلیحضرت، تعداد بسیار زیاد بیشماری توییت ما دیدیم، اصلا کسانی که هیچ ارتباطی به ما ندارن در توییتر و جاهای دیگه، از اعراب منطقه، از مردم منطقه که آقا این صحبت ها رو آیا شما تایید میکنید، شما قبول دارید، به شدت تحت تاثیر و به هیجان اومدن. یعنی اینا از این حرفا رو که شنیدن، مردم خیال بکنید کشورهای مثل سوریه، لبنان، جاهای دیگه، به خصوص اصلا مهمتر کشورهای عرب جنوب خلیج فارس، خب اینا اصلا یک دفعه هیجان زده شدن که آقا اگر این باشه، اگر بخواد این حرف رو برگرده، اگر این پادشاه ایران بخواد باشه، ما نفس میکشیم، یعنی ما زنده میشیم. رژیم اسلامی خون همه رو توشی کرده، به خصوص ملت ایران. اما همونطور که گفتم بخشی به جر و جور در اومدن، مثلا صحبتهایی در میاد از کسانی که به نظر من به وضوح ادامه بهمن 57 هستند، مثلا داریوش که بارها طی دو سال گذشته حمله کرده به میان پرستان و صحبت چرت و پرت میگه، مثلا صحبت از این میکنه که آقا در کوله بار سرباز آمریکایی و خارجی آزادی و دموکراسی به ایران نمیده. اولا که هیچ کس قصد پیاده کردن سرباز در ایران نداره و تمام وظیفه تغییر رژیم به عهده ملت ایرانه. اینا همه میدونن، اینا مردم ایران میدونن، بارها حتی غربی‌ها در مورد اسرائیلی‌ها تو در مورد این صحبت کردن و ما ملت ایران، همونطور که اعلیحضرت هم گفت که آقا ما ملت ایران حکومت تعیین میکنیم، ما نمیذاریم خلأ قدرت به وجود بیاد. اصلا صحبت ایشون و سخنرانی ایشون اصل داستانش این بود. خب اما مدام اینا این چرت و پرتا رو میگن، چرا؟ به خاطر اینکه ناراحتی از اینکه مثلا امثال نرگس محمدی و نمیدونم داریوش و خیلی اوباش دیگه، کسانی که رژیم فرستاده آمریکا براش اونجا عادی سازی بکنن، مثل مهدی خلجی، اینا همشون پروژه عادی سازی هن. جالب اینجاست که این آقای مهدی خلجی دستش رو شده که کلا برداره. خونه ایشون تو آمریکا توسط زنش از پول اختلاس ملت ایران خریداری شده بود. این در اومد، کسبت کاریش در اومد، خونه رو فروخت. خب تو شرق آمریکا در یک محله عیونی نشین بود، میلیون دلار قیمتش بود، بیش از میلیون دلار، و خونه رو فروخت. معلوم چی شد؟ اما این آدم هنوز به عنوان کارشناس ایران اینترنشنال رو جای دیگه میارن صحبت بکنه. چرا؟ یه کتاب ترجمه کرده، کتاب هانا آرنت. تمام چیزی که اینو بلدن از سیاست از تو این کتاب. چرت و پرت، هیچ ارتباطی هم به ایران نداره این کتاب. اما داستان چیه؟ چرا اینا ناراحتن؟ ببینید، اینا ادامه و امتداد بهمن 57ن. چرا؟ تمام اینا الان صحبت از این میکنن که آقا ما با جنگ مخالفیم. خب الان این داریوش داره میگه، نرگس محمدی الان یه چرت و پرتای گفته، مثلا اصلا مزخرف میگه این زنی که، یعنی اصلا دیوانه است. نسخه دوم کامل عریض تو ایران. خب ببین مثلا چی گفته، جالب اینجاست، ببینید، گفته امروز راه صلح از دالان سیاه جنگ محال است. ببینید اصلا این چرت و پرت، این حرف، پایدارترین صلح ها در تاریخ بشر بعد از خونین ترین جنگ ها به وجود اومده. نمونه جنگ جهانی دوم. وضعیت جهان در اوج نجات پرستی، در اوج کشتار و قتل عام بود، تا اینکه آمریکا دوتا بمب اتم انداخت رو دوتا شهر غیر نظامی، هیروشیما و ناکازاکی. بعد چی شد؟ 80 سال صلح که الان دیگه تاریخ مصرفش گذشته. چرت پرت، یعنی اینا که از اینا رهبر ساخته، من نمیدونم چه فکری میکنن. یعنی داستان کامل حریصه دیگه، این نگاه بکنید، اصلا این زنی که تو آمریکا صحبت میکنه شرور میگه. خب اینو کردن رهبر سیاسی تو آمریکا، همون آدما، امثال همون آدما، همون جناح سیاسی چپ، این نرگس محمدی که دقیقاً نسخه دوم کامل حریصه، کرده رهبر مثلا به زعم خودشون، به خیال خودشون. اینو چرت و پرت، شما برای شرایطی مثل الان رهبران واقعی نیاز داری، کسی که حرف واقعی بزنه، به اصل داستان اشاره بکنه، نه که از خود چرت و پرت هم شعر داریم. این شعره، یه شعر مزخرفه بی خود. حالا نمیخوام سرتون درد بیارم، بریم سر اصل مطلب. ببینید، تمام اینو صحبت از این میکنن که آقا ما دنبال صلحیم و مخالف جنگیم، اما هیچ کدوم، داریوش که الان میره رو سن چرت و پرت میخونه، این که زندان اعلامیه میده، اون یکی خواننده، اون یکی گزارشگر، اون یکی کارشناس، حتی یه دونشون زمانی که رژیم 300 تا موشک کلیم کنه به اسرائیل، نمیان بگن که آقا این کارا جنگ ایجاد میکنه. آدمایی که رژیم تو تهران تربیت کرده بود، که فیلمش هم درمد، پاراگلایدرهایی که حماس باش رفت تو اسرائیل قتل عام کرد و یهودی کشی کرد و هولوکاست را انداخت، اونا تو ایران آموزش دیده بودن. خب حتی یک دونه از اینا اون زمان نیامد بگی که آقا این کارو جنگ درست میکنه و جلوشو بگیرید. تنها کسی که اشاره کرد اعلیحضرت رضا شاه دوم. بنابراین همچی که میبینید اینا دروغگوان. ناراحتشون چیه؟ این قشر 57ی، همونطور که گفتم ما سه قشر کلن داشتیم و اینو
خیلی دقت بکن، چون بعضیا میگن که آقا ما نسل زد داریم، ما نسل این داریم، ما هیچکدوم از این نسل‌ها رو نداریم. جامعه ما اون چرخه اجتماعی جوامع غربی رو تیک نکرده که نسل زد داشته باشه. نسل زد الان در آمریکا حداقل 20 و چند دلار بابت گارسونی و پاک کردن میز و اینا دستمزدشه. یه نفر تو ایران اگه میگه نسل زدم، بیاد بگه که آقا 20 دلار در ساعت و از کی داری تو ایران میگیری دستمزد؟ بگید آقا مردم هستن، ما بگیم برن خودمون شاید بریم کار کردیم، مثلا یه 2000 پول گیره اون اومد. یعنی اینجوری که نمیشه که. بنابراین ما نسل زد نداریم، ما 4 نسل داریم: نسل مشروطه خواه، نسل 57، نسل اصلاح طلب، نسل پاسارگادی. این 4 نسل ما داریم. و اون چیزایی که گفته میشه نسل زد، نسل وای، نسل بیبی بومرز و اینا، اینا هیچ ارتباطی به جامعه ایران نداره. ما داشتیم در زمان اعلیحضرت آریامهر وارد اون چرخه میشدیم، نشدیم. دیرو انداختیم تاثیر قد و آخوندا. حالا این نسل 57 که نرگس محمدی و داریوش و همه اینا 57ن، در واقع بخشین، یعنی چپ 57 اینا. خب اینا این صحبت ها رو میکنن چرا؟ چون ترسیدن از صحبت های اعلیحضرت و بازخورد و انعکاس این، یعنی اکو صحبت های اعلیحضرت در غرب به شدت زیاد بود که الان بهش خواهیم رسید. اما اگر برگردیم به سمت رژیم نگاه بکنیم اونجا چه اتفاقی داره میفته، اصلا رژیم یک شب خوش رو خراب کرد، یعنی شلوارش رو خراب کرد. خب این آقای پزشکیان بلند شد و رفته و قطر، اونجا بهش قول داده بودن قطر که 6 میلیارد دلار دیگه آزاد می‌کنه از پول ملت ایران که دست اونها گرفتار شده، عراق منتقل کرده قطر، میگیره پزشکیان و خرج سپاهی و آدمکشی و همه این کسافتکاری ها میکنه. 2 روز بعدش آمریکایی ها گفتن چنین اجازه نمیدن و این کنسله. خب حالا امیدوارم واقعا ندن، بازی نباشه، اما چنین چیزی گفتن، چنین ادعای کردن. واقعیت اینه که طی 3 سال گذشته رژیم به شدت بهش کمک شده که سقوط نکنه. و ما تنها چیزی که از تمام غرب خواستیم و الان کاری هم که اسرائیل داره میکنه و میخواد بکنه همینه که آقا راه درآمد رژیم رو ببنده، نه اینکه بیاد رژیم عوض بکنه. با هواپیما نمیشه رژیم عوض کرد عزیزان، ما ملت ایرانی رو میدونیم، چون فقط با آدم میتونی رژیم عوض بکنی. جوون ایرانی بره سپاهی پایین بکشه، بسیجی پایین بکشه، آخوند پایین بکشه، این نژاد پرستا رو پایین بکشه یا بالای دار ببره اگر لازمه، اون وقت رژیم اسلامی پایین کشیده میشه و یک رژیم میهن پرست جای اون رو میگیره. خب اینطوری رژیم عوض میشه، آخر داستان اینه. اما رژیم به شدت ترسیده، پزشکیان از قطر قرار بوده بهش پول بدن، الان کاملا خودش خراب کرده به طوری که الان داره تلاش میکنه اصلا رژیم اسلامی رو میهن پرست و ملیگرا جلوه بده. اون موقع 750 سال، تازه اونو که من میدونم، اینا بهتر از من میدونن، شاید الان برگردیم به همین زمان به اصطلاح 2500 سال قبل، زمان هخامنشیان، اینا یه منطقه عظیمی رو حکومت میکردن بر اقوام و زبان و نگرش‌های مختلف و در کنار هم سالم با امنیت زندگی میکردن. هنر این گونه زندگی کردن، هنر در کنار هم بودن و با هم زیستن و رشد کردن و توسعه دادن چیزی بود که 2500 سال پیش داشتیم. الان با هم دعوا میکنیم، ما رو به دعوا میندازن، ما دعوا نمیخوایم بکنیم، ما رو به جون هم، برای اینکه اگه ما با هم دعوا کنیم اونا میتونن هر چیزی رو که دلشون خواست بر ما اعمال بکنن. تو منطقه این بلا رو سر مردم و مسلمان آوردن، مسلمان ها اگه با هم بودن مگه میتونست این کار رو بکنن؟ ببینید این احمق بیشور که این حرفا که اصلا میزنه چرت و پرته، یعنی این میاد صحبت از این میکنه که آقا ما میخوایم هخامنشی بشیم، خب و ما اینجوری زندگی میکنیم 2500 سال پیش، بعد آخرش می صحبت از این میکنه که ما همشون همون بعد مسلمان بشیم. این که این اصلا حالیش نیمسه این که اسلام و شیعه گری به خصوص نقطه مقابل تفکر هخامنشی و تمدن آریاییه و مدام یه جور تبلیغ میکنن انگار که اسلام هخامنشیه مثلا، یا هخامنشی اسلام. مثلا الان بچه بسیجی ها عکس کوروش میذارن بغل دست علی خامنه‌ای. خود علی خامنه‌ای چی میگه در این مورد؟ عزت ملی یعنی احساس افتخار ملی، که این افتخار، احساس افتخار ناشی از واقعیات باشه، ناشی از یک واقعیاتی در متن جامعه و بر روی زمین و نه متکی بر توهمات و تصورات. بلا گاهی اوقات احساس افتخار به حکومت کیان و نمیدونم
هخامنشیان و اینها هم بود. این تصورات واهی است، توهم، افتخار آفرین نیست. افتخار، عزت، عزت ملی یعنی احساس افتخار متکی به واقعیه. این خیلی مهم، این عزت ملی از جمله چیزهایی است که اگر چنین در یک کشوری از بین رفت و نابود شد، هویت اون ملت نابود میشه دیگه، هیچی. خود علی خامنه‌ای علنا میگه که آقا این حکومت که الان ما میخوایم تو ایران بسازیم، ما اولاد علی، حکومت کیانی نیست، حکومت ایران آریایی نیست، حکومت الهیه. ببینید تمدن ایران و اون کوروش بزرگ اون جور زندگی میکردن با سوال، با چه تفکری؟ با تفکر کیانی. به فر کیانی یکی تخت ساخت، چه مایه بدو گوهر اندر نشاخت. چو خورشید تابان میان هوا، نشسته برو شاه فرمان روا. این دو بیت کلام برای شما خوندم، در روز نوروز، اسطوره نوروز در شاهنامه اومده، هزاران سال قبل این سروده شده و به فردوسی رسیده. به راحتی ما میتونیم اثبات بکنیم حداقل بالای 7000 سال عمر داره این اسطوره نوروز و این پایه تمدنی ماست. و تخت جمشید و تخت جمشید مفهومی، تخت جمشید مفهومی در روز نوروز پایه‌گذاری شده. خب و کل تفکر آریایی کیانیه، یعنی چی؟ یعنی زمینیه، این دنیاییه. شیعه گری داستان چیز دیگه است، اسلام اصلا چیز دیگه است، این چرت و پرتا این میگه مزخرفه. اما چرا این حرفا رو میزنن اینا؟ چرا مثلا میخوان وانمود بکنن، بازی بکنن، این حرفای بی ربط رو بزنن که آقا ما همون هخامنشی هستیم؟ به خاطر اینکه اینا متوجه شدن که میهن پرستی ایرانی داره همه چیزو میگیره. اولا دوم اینکه بعد از صحبت های اعلیحضرت اینا متوجه شدن که این میهن پرستی خیلی سری پیوند خواهد خورد به اعلیحضرت، خیلی سری قدرتی بسیار بزرگ ایجاد خواهد کرد، یعنی این اتفاق خواهد افتاد. اما کار میبره، به این سادگی ها نیست، مثلا خیلی باید زحمت کشته بشه، هر روز باید در موردش صحبت بشه، باید ابعاد مختلفش گفته بشه. ایرانی یک موجودی خواهد شد، از درون این بیرون خواهد اومد که یه سری خصوصیات خواهد داشت. حالا من نمیخوام این بخش رو به این اختصاص بدم، ولی شما متوجه خواهید بود که چه جوری اون 2500 سال پیش ما اون هخامنشی رو ساختیم. ولی یک کلام به شما بگم، 180 درجه تفکر شیعه گری و اسلام، یعنی اسلام سیاسی، نه اسلام مثلا مذهبی، اسلام مذهبی هم میتونه باشه، اشکالی هم نداره حتی، اما شیعه گری 180 درجه در نقطه مقابل و در جهت مقابل تفکر کیانی آریایی ایرانی. به همین سادگی. چرا الان اینا این حرفا رو میزنن، این هول و بلا براشون نشته، به خصوص بعد از صحبت های اعلیحضرت؟ به خاطر اینا متوجه شدن که داستان بسیار جدی. علنا الان افرادی در رژیم میگن که آقا اگر دیر به جنبیم اصلا حکومت که رژیم که میره چی، پهلوی هم برمیگرده. یعنی خیلی جدی دارن این حرفا رو میزنن. چرا؟ واقعیت این که این داستان خیلی جدیه و این نیازهایی داره برای این کار. اولا باید پایش در ایران ایجاد بشه که داره میشه. الان بزرگترین مانعی که ماسر رامونه اینترنت و آزادی اطلاعات، این که به دست بیاد که الان خود این رژیم الان به شدت به تکاپو افتاده. خب اینا زوازی میکنن که آقا ما فیلتر شکن رو باید جمع بکنیم، باید فیلترینگ رو برداریم. اینو نمیتونن این کارو بکنن. اگرم این کارو بکنن فرقی نمیکنه. چرا؟ چون الان مردم به اینترنت استارلینک پناه بردن. بسیاری از رسانه‌های طرفدار رژیم در خارج از کشور مثل بی بی سی و ایران اینترنشنال تلاش دارن میکنن که بگن آقا استارلینک بسیار گرونه برای ملت ایران، به صرف نیست. اما اصلا داستان این نیست، ممکنه به صرف نباشه، اما اگر تنها راه این باشه مردم زیر بار اینم میرن. چرا؟ چون این مهمترین چیزه. بنابراین رژیم هم به خوبی متوجه شده این به حال چند روز گذشته که بسیار موضوع جدیه و این حرفا که داره زده میشه که آقا ما هخامنشی میشیم، مردم میخندن. بابا اینا اصلا همین چند روز پیش اعلام کردن که ما تخت جمشید میخوایم بکنیم نمازخونه و قرار تخریب بکنن بخشایشو نمازخونه هستن. کوها و سنگ نگارهایی که در کوه هستن مثل نقش رستم رو میخواد دارن نابود میکنن، به عمد دارن نابود میکنن. اومدن روی بناهای هزاران ساله بتون ریزی دارن میکنن. ببینید اینکه شما اینجوری دارین ایران نابود میکنید، اصلا تابلو ملت ایران به خودی میدونن. این چرت و پرته که ما هخامنشی خواهیم بود، مسلمانان اجتماع، تو رفتی عراق میگی باید مرز بین ایران و عراق برداشته بشه و ایران زمینه عراق بشه، بعد میگی عراق وطن ماست، بعد صحبت از ایرانی بودن میکنی، صحبت از هخامنشی میکنی. ببینید اینا همه از وحشته. این آدم که نسخه دوم کامل هریسه و نسخه دوم نرگس محمدی، یعنی
چند تا احمق تو دنیا الان وجود دارن که صحبت سیاسی میکنن. به وضوح میتونم بگم کامالا هریس تو آمریکا یکیشه، یکی دیگهش این نرگس محمدی تو زندان چرت و پرت میگه، خنده داره حرفاش. بعدم این پزشکیانه که اینم شعر ور میگه، اصلا خودشو خراب کرده بکنی. و اینا همه از روی ترس، همه اینا ترس دارن. حالا کامالا هریس داستانش جداست، آمریکاست، ولی این پزشکیان و نرگس محمدی به شدت ترس و وحشت ورشون داشته. اما صحبت‌های اعلیحضرت انعکاسش به شدت تحت تاثیر قرار غرب. ببینید، اینکه اسرائیل حمله خواهد کرد و رژیم رو سعی خواهد کرد ناکار بکنه هیچ شکی در موردش نیست، اما اینکه چگونه این انجام خواهد شد کلیتشو الان من به شما میگم، اما دقیقاً تکنیکیشو، یعنی که جزئیات چه خواهد بود، در آینده نزدیک تا ساعت آینده مشخص خواهد شد. و تمام اینا بند این بوده که اسرائیل و آمریکا به چه توافقی میرسن، که گفته میشه ساعتی پیش نتانیاهو و بایدن 50 دقیقه با هم دیگه در این مورد صحبت کرد. اما اسرائیل چی کار خواهد کرد؟ اسرائیل به شدت آماده است که از این فرصت تاریخی استفاده بکنه. بسیاری در جهان الان صحبت نظیر میکنن که کاری که اسرائیل خواهد کرد به بشریت خدمت خواهد کرد. و اما اینجا فقط حتی من اعراب رو میذارم در بخش دیگه، خود داستان اعراب که چقدر این به نفعشون خواهد بود و چه داستانی اونجا خواهد بود بماند برای بخش دیگه، چون خیلی گسترده است. اما اروپا، انگلستان، کانادا، کشورهای دیگه به جز اینکه دو تا کشور نخاله مثل نروژ باشه، فرانسه باشه، اینا که دارن سنگ اندازی میکنن، بقیه دنیا و قشرهای مختلفی، بعضی مخالفن بعضی موافقن، نظرشون به کلی نسبت به شرایط کنی جلب شد. چرا؟ چون اول اینکه الان اینا متوجه رهبریت ملی شاهزاده رضا پهلوی شدن و با داشتن چنین رهبری این خلأ قدرت نمیتونه به وجود بیاد، همونطور که ایشون گفتن. اولا دو اینکه اسرائیل یه کاری خواهد کرد، خب کاری کلی که خواهد کرد، کلیت اگه بگم، اسرائیل به رژیم ضربه مهلک خواهد زد با سه انگیزه. اول اینکه درآمد رژیم رو بتونه قطع بکنه و ضربه شدید به اون وارد بکنه، اولا. دو اینکه بتونه توان هسته رژیم رو به تاخیر بندازه، نمیتونه متوقفش بکنه اصلا، هیچ کس نمیتونه الان پروژه رژیم رو متوقف کنه، فقط میشه به تاخیر انداخت. اما این تاخیر اگر با درآمد همراه باشه، یعنی رژیم به تاخیر بیفته پروژش طی هر حمله و هر چیزی، اما پول داشته باشه، این به درد نمیخوره. بنابراین اول باید درآمدش از کار بیفته و سپس باید این پروژه به تاخیر بیفته. سومین چیزی که از اسرائیل هدف قرار خواهد داد با همکاری الان احتمالاً آمریکا، انگلیس، چیه؟ توانایی ضربه زدن دوباره رژیم، یعنی پایگاه‌های سپاه و ارتش رو احتمالاً خواهند زد و تغییر رژیم برعکس دروغایی که یه سری احمق میگن که آقا خیال کردن که رژیم تغییر خواهد کرد. نه، ما خیال نکردیم. ما تنها چیزی که داریم میگیم که آقا به این رژیم پول نرسونید، انقدر کمکش نکنید، انقدر بهش مقام ندید، انقدر بهش بازار در اختیارش نذارید، بذارید ملت ایرانم در یک مقابله مساوی تر، حالا نمیگیم مساوی، حتی اگر جوش میگم بازم مساوی نیست، بازم اونا سلاح دارن، بازم پول ذخیره دارن، اما بازم مساوی تر، کمک دیگه نکنید رژیم رو. تنها چیزی که ما گفتیم اینه، بقیه‌اشو بسپارید به ملت ایران، انجام خواهد شد. اسرائیل اینو به خوبی میدونه و این تصمیم رو گرفته. الان طی ساعت گذشته کشورهایی مثل کانادا، از جمله مثلا کشورهای مختلف در اروپا، شروع کردن به بیرون کشیدن پرونده‌های امنیتی که حاضر نبودن در موردش صحبت بکنن. مدام در مورد این صحبت میکنن که آقا رژیم داره تروریسم انجام میده، رژیم چندین عملیات انجام داده، ما جلوشو گرفتیم، همه اینا رو مسکوت گذاشته بودن. اما الان دارن بیرون میدن. چرا؟ به خاطر اینکه الان اگر بیرون ندن نمیتونن برن به مردمشون بگن انگلیسیا که آقا ما در حمله کردن به تأسیسات نفتی رژیم با اسرائیل همکاری کردیم. به خاطر چی؟ مردم میگن آقا به خاطر چی؟ اون وقت اونا الان میتونن بگن که به خاطر اینکه رژیم با پول نفت ملت ایران تو انگلیس تروریسم انجام میده. این اون وقت همکاری های نظامی با اسرائیل رو توضیح میده و معقول جلوه میده. چیزایی که داریم میبینیم آماده سازی همکاری جهانیه. تقریبا قدرت های بزرگ، آمریکا، انگلیس، فرانسه، هم حتی دو لبه صحبت میکنه. فرانسه یه روز میگه که آقا باید اسرائیل تحریم بشه، فرداش میگه نه ما همکاری میکنیم علیه رژیم با اسرائیل، در همکاری نظامی میکنه. آخرش به نظر من ناچار خواهند بود اینا از خر شیطان بیان پایین. داستان تصمیمیه، تصمیمی که الان گفته میشه تصمیم تاریخیه. و حتی دونالد ترامپ در صحبتایی که روز گذشته انجام داد گفتش که افق جدیدی دیده میشه در خاورمیانه و بدون شک تغییر بزرگ و افق جدید با وجود رژیم اسلامی نمیتونه انجام بشه. ایران مهمترین کشور خاورمیانه است، حتی از اسرائیل مهمتره. خب اسرائیل حمایت بیشتری داره، ولی ایران به دلایل بسیار زیاد تمدنی،
جغرافیایی، ژئوپلیتیک و بسیاری چیزهای دیگه و فرهنگی از همه چیز مهمتر، مهمترین کشور خاورمیانه است. اگر ایران تغییر نکنه، خاورمیانه هرگز تغییر نمیکنه. صحبتایی که دونالد ترامپ هم کرد همینه. دنیا منتظر تغییر بزرگی در خاورمیانه است. اما بزرگترین مرحله این تغییر و آخرین فشنگ این نبرد میهنی و ملی از تفنگ مبارزین ایران و جوانان میهن پرست بیرون خواهد اومد که این رژیم رو یک بار برای همیشه از ایران بیرون خواهند کرد و نه تنها ایران که تمام منطقه رو نجات خواهند داد. منتظر اتفاقات بزرگی هستیم. پایدار و سرفراز ایران و ایرانی. جاوید شاه تا با خبر بعدی بدرود.